ویندین۔ روز تختہ نکلدے غربت دا، روز تختیاں لکھیندیاں رہ ویندین۔ روز تختہ نکلدے غربت دا، روز تختیاں لکھیندیاں رہ ویندین۔ اور ہک قطعہ ہے کہ دل دے ٹوٹے تاں نہ کر، اچھا۔ اتنے چھوٹے تاں نہ کر۔ واہ واہ۔ دل دے ٹوٹے تاں نہ کر، اتنے چھوٹے تاں نہ کر۔ واہ واہ۔ ٹھیک ہے کھوٹے ہیں اساں، کھوٹے کھوٹے تاں نہ کر۔ واہ واہ واہ۔ دل دے ٹوٹے تاں نہ کر، اتنے چھوٹے تاں نہ کر۔ ٹھیک ہے کھوٹے ہیں اساں، کھوٹے کھوٹے تاں نہ کر۔ اور حق دی راہ تے وی نئیں مرݨ ݙیندے۔ واہ واہ۔ کوئی سمندر وی نئیں ترݨ ݙیندے۔ توں تاں آہدیں جو پیار عبادت اے، لوک عبادت تاں نئیں کرݨ ݙیندے۔ توں جو آہدیں پیار عبادت ہے، لوک عبادت تاں نئیں کرݨ ݙیندے۔ اور ہک غزل پئی ہے سئیں کہ پتہ نئیں جو کیوں اسمانوں بارشاں رکدیاں ویندین۔ اچھا۔ پتہ نئیں جو کیوں اسمانوں بارشاں رکدیاں ویندین۔ سیبے سکدے ویندن، ساݙیاں فصلاں سکدیاں ویندین۔ اوئے ہوئے۔ سیبے سکدے ویندن، ساݙیاں فصلاں سکدیاں ویندین۔ لڳدے اکھ دا پاݨی ساݙے ساہ دے کھوہ توں آندے۔ اچھا۔ لڳدے اکھ دا پاݨی ساݙے ساہ دے کھوہ توں آندے۔ ساہ جو مکدے ویندن، ساݙیاں ہنجوں مکدیاں ویندین۔ لڳدے اکھ دا پاݨی ساݙے ساہ دے کھوہ توں آندے، ساہ جو مکدے ویندن، ساݙیاں ہنجوں مکدیاں ویندین۔ اور عاشق بزدار صاحب دی نظر کہ لڳدے جو اے ڈھانڈل ٻیریں ساݙیاں سینگیاں ہوسن۔ اچھا۔ لڳدے جو اے ڈھانڈل ٻیریں ساݙیاں سینگیاں ہوسن، اے وی ساݙے وانگوں ہولیں ہولیں جھکدیاں ویندین۔ لڳدے جو اے ڈھانڈل ٻیریں ساݙیاں سینگیاں ہوسن، اے وی ساݙے وانگوں ہولیں ہولیں جھکدیاں ویندین۔ کڄݨ والا کڄے پردے نال کڄیندا ویندے، اچیاں جھکیاں یکیاں بھوئیں دے اندر لکدیاں ویندین۔ کڄݨ والا کڄے پردے نال کڄیندا ویندے، اچیاں جھکیاں یکیاں بھوئیں دے اندر لکدیاں ویندین۔ پہلے ہک ادھ ڳالھ کوں ہک ادھ جاہ تے ٹورݨا پوندے۔ پہلے ہک ادھ ڳالھ کوں ہک ادھ جاہ تے ٹورݨا پوندے، پچھیں ٻیاں آپے اوندے پچھوں درکدیاں ویندین۔ اور دل توں زیادہ درد ہجر دا اکھیں کوں تڑپیندے۔ دل نئیں اتنا ݙکھدا جتنیاں اکھیں ݙکھدیاں ویندین۔ دل توں زیادہ درد ہجر دا اکھیں کوں تڑپیندے۔ دل نئیں اتنا ݙکھدا جتنا اکھیں ݙکھدیاں ویندین۔ راہ دو تک تک راہ دی دھوڑ اچ دیداں دھوڑ تھیاں ہن۔ ونڄݨ والے ول نئیں ڈھکے، شاماں ڈھکدیاں ویندین۔ واہ واہ۔ مونجھ دے وناٹھیاں دی بھا ݙاڈھی ٻلی اے۔ زاہد جتوئی صاحب دی فرمائش ہے کہ ہے ݙینہہ وی کالی رات جھیاں ہن، ݙینہہ دے ݙیوے ٻال اڑی۔ واہ واہ۔ کوئی اکھ توں خواب چرا گھنسیا، اکھ لا نہ ہݨ اکھ بھال اڑی۔ اسمان دو جاں اچھلیندیں توں، اسمان بھکیندے ول تیݙو۔ اسمان دو جاں اچھلیندیں توں، اسمان بھکیندے ول تیݙو، تیݙی آہ دی چادر میلی ہے، ایکوں ہنج دے نال اگھال اڑی۔ واہ واہ۔ تیݙی آہ دی چادر میلی ہے، ایکوں ہنج دے نال اگھال اڑی۔ ہݨ کوڑ ای کوڑ اے ہر پاسے، ہݨ کوڑ دی دھوڑ اے ہر پاسے۔ سچ کوڑ دی دھوڑ اچ گم تھی ڳیا، کوڑ دی ݙیکھ دھمال اڑی۔ ایں بکسے وچ تیݙیاں یاداں ہن، اوں بکسے وچ ہن خواب تیݙے۔ میں رکھیاں رکھ رکھ تھک پئیاں، اے اپݨا مال سنبھال اڑی۔ ناشاد کوں پتے کیا تھی ڳئے، ناشاد تاں کھلݨا ہسݨا ہا۔ ناشاد تاں ہݨ سنڄݨیندا نئیں، ناشاد تاں ہے بے حال اڑی۔ ذوالفقار خان دی فرمائش تے آزاد نظم اے میٹر کہ ونڄ ہاں میݙا چن چوݙی دا، ݙیکھ ہاں ٻاہروں کون آندا پئے، پردے آلے پردہ کرو، اساں کہیں the matter پٹݨے۔ ونڄ ہاں میݙا چن چوݙی دا، ݙیکھ ہاں ٻاہروں کون آندا پئے، پردے آلے پردہ کرو، اساں کہیں the matter پٹݨے۔ جیڑھا ہووے آکھیں اوکوں، ݙکھ تے بکھ دے پھتھے پئے ہیں۔ بابا ساݙا ہک مزدور اے، کتواں سال اے سخت بیمار اے، نہ کوئی نوکری شوکری ساݙی، نہ کوئی ساݙا کاروبار اے۔ پھیݨی مل یا سوݨی سئیں، جیڑھا ٹکا پیسہ تھیندے، بابے سئیں دے ݙکھ تے لڳدے۔ اللہ سوہݨا خیر کریسی، ݙسدا خیر دا ماہ رمضان اے۔ ماہ رمضان اچ رب دے بندے کجھ فطرانہ ݙیسن ساکوں، کجھ وت چاچے مامے ساݙے، کجھ وت بابے سئیں دے سنگتی عید تے عیدی ݙیسن ساکوں۔ سارے پیسے کٹھے کر کے بل وی جمع ونڄ کرویسوں، تیݙیاں منتاں آن لہیسوں۔ کال کریہہ بارش کائنی، سیک سڑیہہ چھپرا کائنی۔ نکڑے بوبڑے ٻال ہن ساݙے، ٻاہروں سیک سڑے تے سڑسن، اندروں اندھا کوٹھا کھاسی۔ ہتھیں پیریں پوویں آکھیں، چاچا ساݙا میٹر نہ پٹ، چاچا ساݙا میٹر نہ پٹ۔ ݙو کچیں دا ایہو سٹ کے فرمائش سئیں کہ تیݙے عشق دی تہہ تک پہنچے ہیں، اساں آخری ساہ تک پہنچے ہیں۔ دھوں دکھدا سب کوئی ݙیکھ آندے، اساں ٻلدی بھا تک پہنچے ہیں۔ تیݙی ہر منشا تک پہنچے ہیں، بے جرم سزا تک پہنچے ہیں۔ ناشاد صنم دی ڳول دے وچ اساں لوک خدا تک پہنچے ہیں۔ ہنڈا ہنڈا کے تھک پیا، ہنڈا ہنڈا کے۔ دل نال روح دی جھونپڑی وی جلی ہے، مونجھ دے وڑائچھیں دی بھا ݙاڈھی ٻلی ہے۔ واہ واہ۔ دل نال روح دی جھونپڑی وی جلی ہے، مونجھ دے وڑائچھیں دی بھا ݙاڈھی ٻلی ہے۔ سونے رنگا دل میݙا مٹھ وچ پا کے کھل کھل آہدا ہا، کیندی کش ڳلی ہے۔ واہ واہ۔ سونے رنگا دل میݙا مٹھ وچ پا کے کھل کھل آہدا ہا، کیندی کش ڳلی اے۔ چن دا توں ٹکڑا نہ آکھ میݙے یار کوں، چن تاں او آپ اے، چن اوندی ݙلی اے۔ چن دا توں ٹکڑا نہ آکھ میݙے یار کوں، چن تاں او آپ اے، چن اوندی ݙلی اے۔ اڄ وت ہنجواں دے دریا کوں چاڑھا ہے، وت کوئی درداں دی نئیں نویں رلی اے۔ اڄ وت ہنجواں دے دریا کوں چاڑھا ہے، وت کوئی دردیں دی نئیں نویں رلی اے۔ میں لکھے خط اوندو اوندی بے وفائی دا، اوں لکھے چکراں ہوا ایجھی چلی اے۔ عشقا وے عشقا کیجھی تیݙی ونڈ ہے، جھل ٻئے بھر ڳئے جھولی ٻنہیں جھلی اے۔ واہ واہ۔ عشقا وے عشقا کیجھی تیݙی ونڈ ہے، جھل ٻئے بھر ڳئے جھولی ٻنہیں جھلی اے۔ کھل وی اوں رات اوندے نال نال ڳئی ہئی، اوندی جو سہیلی ہئی اوندے رلے ولی اے۔ واہ واہ۔ سجھ ناشاد کوئی سوکھیں تاں نئیں ابھریا، ݙیوے کولوں پچھ ݙیکھو رات کیویں ڈھلی اے۔ زنجیر عدل رات ݙینہہ، زنجیر عدل رات ݙینہہ ہلا ہلا کے تھک پیاں۔ ترائے تھیندے پن، عاشق خان ہوئی ٻیٹھے۔ کجھ نہیں تھیندا۔ اجازت ہے عاشق خان دی تاں؟ جی سر۔ پچھے سجھ ابھے راہسی ہوتا۔ زنجیر عدل رات ݙینہہ ہلا ہلا کے تھک پیاں۔ اے دوست دی فرمائش ہے، غزل پراݨی ہے کہ زنجیر عدل رات ݙینہہ ہلا ہلا کے تھک پیاں۔ میں اپݨے غم دی داستان سݨا سݨا کے تھک پیاں۔ اے روح دا بے وفا پکھی اݙر ونڄ اپݨے ݙیس دو۔ میں تیکوں ہر شاہین توں بچا بچا کے تھک پیاں۔ غزل میݙی دے شعر تے ستے ہوئے شیر جاڳ پئے، مگر ستی ہوئی قوم کوں جگا جگا کے تھک پیاں۔ غزل میݙی دے شعر تے ستے ہوئے شیر جاڳ پئے، مگر ستی ہوئی قوم کوں جگا جگا کے تھک پیاں۔ توں ہک خدا دے در تے سر جھکا کے سرخرو تھئیں، میں ہر خدا دے در تے سر جھکا جھکا کے تھک پیاں۔ توں ہک خدا دے در تے سر جھکا کے سرخرو تھئیں، میں ہر خدا دے در تے سر جھکا جھکا کے تھک پیاں۔ اے دوستو، میں بے کسی دی لاش سر تے چائی وداں، کوئی تاں میݙا ساتھ ݙیو، چلا چلا کے تھک پیاں۔ اے دوستو، میں بے کسی دی لاش سر تے چائی وداں، کوئی تاں میݙا ساتھ ݙیو، چلا چلا کے تھک پیاں۔ او دل دے در تے حسرتیں دے اتنے ݙیوے ٻال ڳئے، میں حشر وچ وی دوستو بجھا بجھا کے تھک پیاں۔ او دل دے در تے حسرتیں دے اتنے ݙیوے ٻال ڳئے، او دل دے در تے حسرتیں دے اتنے ݙیوے ٻال ڳئے۔ حشر دے ݙینہہ وی دوستو، میں حشر دے ݙینہہ وی دوستو بجھا بجھا کے تھک پیاں۔ اور شباب دی ردا کوں چار ݙینہہ وی نہ ہنڈا سڳیا، ٻڈھیپے دی لکار کوں ہنڈا ہنڈا کے تھک پیاں۔ اور اے شعر اے جتھاں غزل ودی ہوسی انٹرنیٹ وچ، جیندا شعر مخمور قلندری صاحب دے ناویں ہوندے کہ اڄاں وی ٻئی پلا میکوں آواز ہے اندر کنوں۔ اڄاں وی ٻئی پلا میکوں آواز ہے اندر کنوں۔ میں مونجھ کوں ہنجوں دی مے پلا پلا کے تھک پیاں۔ اکھیں کوں سوجھلے دی کوئی کرن وی نہیں نصیب تھئی۔ میں چندر کوں زمین تے لہا لہا کے تھک پیاں۔ ٻیا کیا ہے؟ زاہد بھائی دی فرمائش ہے کہ سیجھا وے سیجھا، سݨا سچا سیجھا، سچی سچی ڳالھ دا سچا سچا حال ݙے۔ توں تاں ساریں جھوکیں دا، ٻہوں پراݨے لوکیں دا، ٻہوں پراݨا واقف ہیں۔ جھوکیں نال جھوکیں دا، لوکیں نال لوکیں دا پیار کیجھا ہوندا ہا۔ توں زمین دا سینگا ہیں، تئیں زمانے ݙٹھے ہن، تئیں آبادیاں ݙٹھیاں ہن، تئیں ویرانے ݙٹھے ہن۔ وسدیاں رسدیاں وستیاں برباد کیویں تھیندیاں ہن، بر تھیاں جھوکاں ول آباد کیویں تھیندیاں ہن۔ کیجھے کیجھے لوک ہن، کیجھیاں کیجھیاں ہستیاں ہن، کیجھے کیجھے جام ہن، کیجھیاں کیجھیاں مستیاں ہن۔ بادشاہ کیجھے ہن، شاہی قول کیجھے ہن، شاہی ونڈ کیجھی ہئی، بھر تول کیجھے ہن۔ بادشاہ کیجھے ہن، شاہی قول کیجھے ہن، شاہی ونڈ کیجھی ہئی، بھر تول کیجھے ہن۔ کیجھیاں کیجھیاں قوماں ہن، میر کیجھے ہوندے ہن، ول انہیں میریں دے مشیر کیجھے ہوندے ہن۔ بے سہارے لوکیں دیاں دھائیں کون سݨدا ہا، کنڈے کون کڈھدا ہا، پھل کون چݨدا ہا۔ ݙینہہ کیویں تھیندا ہا، رات کیویں تھیندی ہئی، رات بکھے لوکیں دے زخم کیویں سیندی ہئی، بکھ کیویں ہوندی ہئی، تس کیویں ہوندی ہئی، بکھی تسی زندگی دی چس کیویں ہوندی ہئی۔ سیجھا وے سیجھا، سݨا سچا سیجھا۔ کیا ݙیہدا ایویں کھول کے آسمان دی کھڑکی؟ کتھاں ٻیٹھن سئیں؟